أقم الصلاة لدلوك الشمس إلى غسق الليل وقرآن الفجر إن قرآن الفجر كان مشهودا۔ برجاہ بدار نمازا چہ روچ ءِ ٹگلگ ءِ وہدا داں کہ شپ ءِ تہاریا، و قرآن ءَ بوان فجرا۔ بے شک کہ فجر ءِ قرآن وانگ ءِ وہدا فرشتہ ساڑی کنگ بنت۔ دلوک بمعنی زوال، روچ ءِ ٹگل ورگ مراد انت، و غسق تہاری ءِ معنی ءَ کیت، چہ روچ ءِ ٹگل ورگا رند ءِ نمازاں ظہر و عصر مراداں، و غسق اللیل ءِ مراد مغرب و عشاء ءِ نماز انت۔ و چہ قرآن الفجر صحب ءِ نماز مراد انت، چو کہ صحب ءِ نماز ءِ تہا چہ ایدگہ نمازاں گیشتر قرآن وانگ بی، پمشا آ چہ قرآن ءَ تعبیر کنگ بیت۔ ہمے پیما اے آیت ءِ تہا اجمالاً پنچیں نمازانی ثبوت اتک کہ اشانی سرا مسلمانانی اجماع انت و اشانی نہ منوک کافر بی و آ چہ اسلام ءَ در انت۔ بزاں فجر ءِ نماز ءِ تہا سک باز فرشتہ حاضر بی، انچو کہ چہ ابو ہریرہ رضی اللہ عنہ ءَ روایت انت کہ فجر بزاں صحب ءِ نماز ءَ شپ ءِ و روچ ءِ دراہیں فرشتہ حاضر باں۔ صحیح البخاری، کتاب التفسیر، تفسیر سورت بنی اسرائیل۔